حضرت حمزہ نبی کریم دے چاچے دے کلیجے کوں چٻائے۔ اللہ دے پیارے پیغمبر نے ہیندا کوں معاف کر ݙتے۔ او دنیا کائنات والیو، آمنہ دے لال ستے ہوئے، اللہ دے پیارے پیغمبر دے سامݨے یہودی آ ویندے، اللہ دے پیارے پیغمبر دی تلوار چا تے اللہ دے پیارے پیغمبر دے سامݨے میان توں کڈھ تے آہدے، اے محمد، من یعصمک منی، اے تاں ݙسا، تلوار میݙے ہتھ اچ ہے، توں ننگا تھڑنگا ہیویں، تیݙے ہتھ اچ کجھ وی کوئی نہیں، خالی ہتھ ہیں، ذرا اے تاں ݙسا کہ میری تلوار دے کول تیکوں کون بچا سڳدے؟ آمنہ دے لال دا چونکہ یقین ہئی، اعتماد ہئی، توکل ہئی تے بھروسہ ہئی تاں اللہ کریم دی ذات دے اتے ہئی۔ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا، اللہ یعصمنی، میکوں میرا اللہ کریم بچیسی۔ اے ہک تلوار کیا، ݙو تلواراں چا آ، ݙو کیا تے 200 بندہ رلا آ، بھاویں ہزاراں دی تعداد اچ رلا آ، میکوں یقین ہے، میکوں اللہ کریم میکوں بچا گھنسی، انہاں ہزاریں کنے بچا گھنسی، انہاں تلواریں کنے بچا گھنسی، انہاں نیزیاں کنے اللہ کریم میکوں بچا گھنسی۔ آمنہ دے لال دی زبان توں جملے نکھتن، ایندے ہتھاں دے اندر کنبݨی شروع ہو ڳئی ہے، تلوار سر دے اتے الاری کھڑا، لیکن ولا وی ایندا یقین ہے کہ اللہ پاک میکوں ݙکھ سکھ اچ کم آوݨ والا ہے۔ ان عقیدے تے نظریے کوں ݙیکھ تے یہودی دے ہتھاں کوں کنبݨی شروع ہو ڳئی ہے، کپ کپاہٹ تے تھڑکݨی شروع ہو ڳئی ہے۔ تلوار تلوں تے ڈھٹھے، آمنہ دے لال نے تلوار چا تے ایویں الارے اور نبی سئیں فرمائے، ذرا ہݨ توں ݙسا، تیکوں کون بچا سڳدے میں توں؟ اے یہودی سامݨے ہتھ ٻدھ تے آہدے، اے محمد، اساں زندگی ڳالھی ودے ہیں تے سݨدے آندے ڳئے، وݙا معاف کر ݙیوݨ والا ڳئیں۔ تیݙے اندر اللہ پاک نے ایہو جیہاں پاک تے طاہر دل صاف رکھے، توں ہر بندے کوں معاف کر ݙیندیں۔ اے محمد، میݙے کول غلطی ہو ڳئی ہے، صلی اللہ علیہ وآلہ وسلم، میں ہݨ تاں تیرے تعریفاں سݨین، تیرے بارے سݨیم کہ لوگ آہدے ڳن توں معاف کر ݙیوݨ والا ڳئیں۔ اڄ میں وی ازما تے ݙیکھاں، توں میکوں معاف کریندیں یا نہیں میں کریندا۔ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا، ظالما، تیں تاں اپݨی حد کیتی ہے، تیں تاں اپݨی کمینتئی ݙکھائی ہے۔ کوئی ڳالھ نہیں، تیݙے اپݨے ضمیر، میݙا اپݨا ضمیر، تیݙا اپݨا فیصلہ، میݙا اپݨا فیصلہ، تیݙی اپݨی سوچ، میݙا اپݨا نظریہ۔ ونڄ، میں تیکوں اللہ پاک دے ناں دے اتے معاف پیا کرینداں۔ اللہ دے پیارے پیغمبر نے او یہودی کوں معاف کر ݙتے۔ اللہ دے پیارے پیغمبر دے سامݨے سکی بیٹی زینب آئی کھڑی ہے اور اپݨے ٻال کوں چا تے پیٹ کوں زخمی کر تے اللہ دے پیارے پیغمبر آئے کھڑے ہن، آمنہ دے لال دے سامݨے، اللہ دے پیارے پیغمبر دے سامݨے سکی بیٹی آئی زینب آئی کھڑی ہے۔ بابا جان، تہاݙا حکم تے آرڈر آیا ڳئے، تہاݙا سنیہا تے پیغام آیا ڳئے، تساں میکوں سݙوائے، میں حاملہ ہم، پیٹ نال ہم، ٻال نال ہم، میں اپݨے مݙی بسترے چا تے، اپݨے تکے سرہاݨے چا تے، میں اپݨے مینہہ کوٹھڑی سامان کوں چا تے میں روانہ تھئی آندی ہم۔ سامݨے عکرمہ نامراد ابو جہل دا پتر، او سامݨے آ ڳئے۔ او آکھے، زینب کیݙے پئی ویندی ہیں؟ میں آکھے، میں اپݨے بابا جان دو پئی ویندی ہاں۔ اے ابا جان، میݙے الفاظ ہی آکھݨ دی دیر ہئی، ظالم نے نیزہ کڈھ تے میݙے پیٹ اچ مار ݙتے، جیندی وجہ کر تے میݙا حمل وی ضائع ہو ڳئے، میں وی زخمی تے خون دے نال لہو لہان تے رتو رت تھی تے تہاݙے سامݨے آئی ٻیٹھی ہاں۔ اللہ دے پیارے پیغمبر نے اپݨے مجاہد تے اپݨے یاریں تے صحابہ کرام کوں اے نہیں فرمایا، ونڄو اوکوں پکڑ تے پھاسی لا ݙیو۔ نہیں، نہیں، نہیں۔ اللہ دے پیارے پیغمبر نے تاں عکرمہ کوں وی معاف کر ݙتے۔ اللہ دے پیارے پیغمبر نے ابو سفیان کوں وی معاف کر ݙتے۔ اور دنیا کائنات والیاں کوں اللہ کریم نے وی سمجھا ݙتے۔ کائنات والیو، میݙا محمد کریم معاف کریندا ڳئے، میݙا محمد کریم ہر بندے کوں معاف کریندا ڳئے، میݙا نبی معاف کریندا ڳئے۔ تے میں اللہ پاک نے عزت دی لاج ایسی رکھی ہے، ظالم سامݨے آئے کھڑن تے مطالبہ پئے کریندن، اے مطالبہ پئے کریندن، ڈیمانڈ پئے کریندن کہ توں چندر دے ݙو ٹکڑے کر تے ݙکھا۔ اللہ پاک فرمیندے، میݙا پیغمبر معاف کرݨ والا جو ڳئے، میں اپݨے پیغمبر دی عزت دی لاج ایں انداز اچ رکھیم۔ میݙا پیغمبر مکے تے مدینے دی سرزمین تے کھڑ تے 14ویں دے چندر دو اشارہ کرے تے میں اللہ کریم اپݨے محمد کریم دی پڳڑی ودھا تے چندر دے ݙو ٹکڑے کر چھوڑیندا رہندا۔ چندر دے ݙو ٹکڑے کر چھوڑیندا رہندا۔ وجہ کیا ہے؟ میݙا محمد کریم معاف کرݨ والا ہے۔ تساں وی معاف کرݨ والے بݨو، میں اللہ کریم تہاݙے عزتاں ودھا ݙیساں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔